السلام علیکم دوستو، کیا حال ہے؟ جی دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید تہاݙی خدمت وچ سلام عرض کرینداں۔ جی دوستو، میں روزانہ تہاݙے واسطے ہک ویڈیو گھن کے آنا۔ اڄ کل جیڑھا موضوع ہے میݙا، او ہے لادی گینگ۔ تاں میں لادی گینگ دے واسطے ہک فیلنگ پرسوں محسوس کیتی ہئی۔ اڄ میں اپݨی اس فیلنگ they اتے میں شرمندہ ہاں۔ پرسوں میݙے ذہن دے وچ آیا ہئی کہ انہاں ݙو بنداں کوں رہا کر ݙتا ہے، انہاں دے وچ کوئی تھوڑی ٻہوں انسانیت زندہ ہے۔ لیکن میں اڄ اپݨی اس فیلنگ they اتے میں شرمندہ ہاں۔ انہاں دے وچ کوئی انسانیت میکوں نظر نہیں آندی۔ تساں اس ہک شے تے غور کرو، ہک چیز تے دوستو غور کرو کہ میں کیوں آہدا پیاں انہاں دے وچ انسانیت کونی۔ کل انہاں ظلم و بربریت اختیار کیتی ہے کہ انہاں کل ہک لوڈر کوں جلا ݙتا ہے۔ دوستاں، ویڈیو ݙٹھی ہوسی سوشل میڈیا دے اتے، ٻہوں زیادہ گردش کریندی پئی ہے، وائرل ہے۔ تے کہیں دے رزق کوں بھا لا ݙیوݨی، ساڑ ݙیوݨا، اے انسانیت نہیں، اے دہشت گردی ہے۔ اے اڳے تاں ڈاکو ہن، ہݨ اے دہشت گرد وی نال تھی ڳئن۔ کل انہاں دی میں ہک ویڈیو ݙیہدا ٻیٹھا ہمی، جیندے اچ اے پیغام ݙیندے پئن رمضان ڈومرے کوں کہ اساں تیݙے بھرا خضر دے لوڈراں کوں بھا لا ݙتی ہے، کل اگر 15 لکھ روپیہ ݙے تاں ٹھیک ہے، ادروائز ایکوں وی اساں بھا لا ݙیسوں۔ تے اے وی اوندے اچ اقرار کریندے پئن کہ اڳے سیمنٹ فیکٹری ساکوں بھتہ ݙیندی پئی ہے، تساں وی ݙیو۔ اے جیڑھے لوگاں کوں اغوا کریندن، لوگاں دے قیمتی مشینریاں اغوا کر کے بھونگا منگدن، کیا اے انسانیت ہے؟ میں ایکوں انسانیت نہ ڳݨدا۔ بڑا افسوس لڳدا ہے یار، جیڑھے بندہ اے جئے نقصانات ݙیہدے تاں۔ میں سوچیندا کہ ساݙی نوجوان نسل کیڑھے پاسے ٹر پئی ہے۔ اساں سرائیکی لوگ بہت محبت کرݨ والے لوگ ہیں۔ خاص طور تے ساݙا ڈی جی خان دا علاقہ، بلوچ فیملی، یار، اے تاں لوگ یاراں دے یار ہن، محبت کرݨ والے لوگ ہن، مہمان نواز لوگ ہن۔ ٻاہر دے ملکاں دے وچ تساں ݙیکھ گھنو کہ ساݙے سرائیکیاں دا کتنا ہتھ ہے ملکاں دی ترقی واسطے۔ اساں ٻاہر دی دنیا کوں کے پیغام ݙیندے پئے ہیں؟ غلط پیغام ویندا پئے۔ متحدہ عرب امارات دے وچ ڈی جی خان ڈویژن دے اتے ویزے تے اڳے پابندی لڳ ڳئی ہے، صرف اسے وجہ کوں۔ ابراہیم خان، اے جیڑھا کم کریندا پئیں، اے کوئی چنڳا نہیں۔ کہیں دے رزق کوں بھا لا ݙیوݨی، سارا پروگرام کرݨا، اے تیکوں ٹھاندا نہیں۔ دوستو، تساں شاید ہک چیز تے غور کیتا ہے یا نہیں کیتا، میں بڑی توجہ نال ہک چیز تے میں بڑا غور کریندا رہیاں کہ جیڑھے بندے انہاں اغوا کیتے ہیں، پہلے انہاں کوں دھونس دھاندلی ݙے کے ہک ویڈیو بیان ریکارڈ کروایا نے کہ ساکوں جیڑھا نا جی اے ٻدھی پئن تے ساکوں انہاں لت دے وچ فائر مارا، حالانکہ کوئی انہاں کوں لت وچ فائر نہیں لڳوایا، انہاں کوں زبردستی بیان ݙیوایا ڳیا۔ کل میکوں بڑا افسوس لڳا ہے، جیڑھے تساں لوڈر کوں بھا لا کے اس دی ویڈیو اپلوڈ کیتی ہے۔ اے کوئی مناسب کم ہے؟ کہیں کوں روزی روٹی توں محروم کر ݙیوݨا، کیا اے انسانیت ہے؟ ایکوں اساں انسانیت نہ آکھ سڳدے۔ اللہ تعالیٰ فرمایا کہ ہک در بند کرینداں بندے واسطے، میں 100 در کھول ݙینداں۔ تساں کون ہوندے وے کہیں کوں روزی روٹی توں محتاج کرݨ والے؟ اللہ پاک اس دا ٻیا سبب بݨا ݙیسی، لیکن تہاکوں اس چیز دا نتیجہ تہاݙے سامݨے عنقریب آ ویسی۔ خدا بخش چکرانی ٹریکٹر دا بھونگا منگا ہئی شاکر حجاݨے کول، پتہ ہے نا؟ اے بھونگا ٹریکٹر دا اوندا سر گھن ڳیا ہئی۔ بالکل سیم اوہا گیم ولا تساں کریندے پئے وے۔ اغوا کرݨا، بھونگے منگݨا، اے بالکل سیم اوہا چیز ہے، اوہا غلطی ابراہیم خان توں کریندا پئیں جیڑھی خدا بخش چکرانی کیتی ہے۔ کوئی وی ریاست اپݨی رٹ کمزور نہیں تھیوݨ ݙیندی۔ میݙی ڳالھ یاد رکھائے۔ ساݙی ریاست اتھاں اپݨے جواناں دیاں بڑیاں قربانیاں ݙتیاں۔ کتنے ساݙے پولیس والے شہید تھی ڳئے، کتنے زخمی تھی ڳئے، کتنے معذور تھی ڳئے۔ اے انہاں دیاں قربانیاں کوئی رائیگاں ویسن؟ بالکل نہ ویسن۔ ظلم دے ݙیہاڑے تھوڑے ہوندن۔ ابراہیم خان، ظلم دے ݙیہاڑے ٻہوں تھوڑے ہوندن۔ کجھ خوف خدا کر۔ ہݨ تیں نال جیڑھے ݙو بندے رلے ودن، راشد تے معاویہ۔ ہݨ معاویہ چکرانی ݙیکھ گھنو کہ اس دے والد دا ناں امیر محمد ہے، میرو مولی مشہور ہے۔ اڄ وی لوگ میرو مولی دی بڑی قدر کریندن، بڑی عزت دی نگاہ نال اوکوں ݙٹھا ویندا ہے۔ ہک مدرسہ چلیندے ہن، اس دے وچ ٻچاں کوں دین دی تعلیم ݙیندے ہن، اسلام دی خدمت کریندے ہن۔ یار معاویہ، توں کیڑھے کم کوں لڳ ڳئے؟ توں اپݨے والد دی زندگی تے نظر تاں مار، انہاں کیویں زندگی گزاری ہئی تے توں کیڑھے کم وچ پئے ڳئے، توں کیڑھی زندگی کھڑا گزریندیں؟ کیا تیݙے والد صاحب ایہو تیکوں درس ݙتا ہئی کہ بھئی توں ایویں کر؟ نہیں یار، تیکوں اے چیز تاں انہاں نے آکھی نا۔ مہربانی کر، اے ظلم و بربریت چھوڑ ݙے۔ انساناں دے اتے ظلم و بربریت کرݨی، دہشت طاری کرݨی، اے کوئی مناسب کم تاں نہیں۔ ہݨ پوری کوشش ہے لادی گینگ دی کہ اساں اپݨی دہشت ولا قائم رکھوں، لوگاں کوں ݙراؤں۔ کل جیڑھا تساں کم کیتا ہے، اسے واسطے کیتا ہے نا، بھئی اگر ساکوں آئندہ کوئی بھتہ نہ ݙیسی تاں اساں اے کم کریسوں۔ اڄ اگر تہاݙے علاقے دے وچ تہاکوں بھتہ ݙیندے پئن ڈی جی سیمنٹ فیکٹری والے، تاں او وی غلط کریندے پئن۔ جیڑھا کم تساں کریندے پئے وے، اے تاں انتہائی غلط ہے۔ ہݨ کیونکہ پہاڑ دے وچ تساں ٻیٹھے وے، پہاڑ دے وچ سیمنٹ فیکٹری ہے، انہاں کوں اپݨے خام مال واسطے اتھوں مواد چاہیدا ہے، پہاڑ وچوں پتھر چاہیدا ہے، سب کجھ چاہیدا ہے۔ تساں انہاں کوں کم نہیں وے کرݨ ݙیندے پئے۔ اگر ایہا روٹین رہی، اے سیمنٹ فیکٹری بند تھی ویسی، تہاݙے ہتھیں کے شے آسی؟ دوستو، اے ہݨ بکھ کول مردن۔ انہاں دا ذریعہ آمدن تاں ہے کونا۔ انہاں ہݨ ایہا لٹ مار مچائی ہوئی ہے، آہدن ساریاں تاں جی آپس دے دشمن ہن تے پولیس ساکوں تنگ کریندی پئی ہے تے پولیس ساکوں تنگ نہ کرے جی، ساݙی کہیں نال کوئی دشمنی کونی تے ساݙے آپس دے رول ہن۔ او بھائی، تہاݙے آپس دے رول، کیڑھے آپس دے رول ہن تہاݙے؟ تساں تاں بندے اغوا کر گھندے وے، لوڈر اغوا کر گھندے وے، انہاں کوں بھا لا ݙیندے وے، تہاݙی آپس دی دشمنی کیویں رہ ڳئی؟ تہاݙی آپس دی دشمنی نہیں، تساں بکھ کول چھتے تھئے کھڑے وے۔ مہربانی کرو، اے کم نہ کرو۔ بہرحال، اساں آئی جی پنجاب کوں آکھسوں، تے حکومت وقت کوں آکھسوں کہ انہاں دے خلاف ہک آپریشن کیتا ونڄے۔ اگر چھوٹو گینگ مک سڳدے تے اے کیوں نہیں مک سڳدے؟ اڳے وی چھوٹے موٹے کتنے گینگ ہن جنہاں کوں ختم کیتا ڳیا۔ انہاں کوں چند مٹھی بھر لوگ ہن جنہاں پورے ڈویژن، ڈی جی خان ڈویژن کوں انہاں یرغمال بݨایا ہویا ہے۔ پورے ڈی جی خان ڈویژن نال اے ظلم و بربریت تھیندی پئی ہے۔ میں اس ویلے ہک ویڈیو ݙیہدا ٻیٹھا ہم، ابراہیم خان تیکوں ہک بندے چیلنج کر کے آکھے کہ آ چوک چورہٹے دے وچ واردات کر کے ݙیکھ، آ اتھاں علاقہ سرکار وچ ول کے ݙیکھ۔ یار انج نہ کر، انہاں کوں جواب تاں ݙے نا مخالفاں کوں۔ توں آہدیں جی شاکر حجاݨہ دا میں پور چیساں۔ کتنے بنداں تیکوں چیلنج کیتا کہ آ شاکر حجاݨہ دا پور چا، تیݙے کوں پور نہیں چودا؟ کتنے بنداں تیکوں آکھے؟ اگر توجہ ݙیوݨی ہے تاں دشمناں والے پاسے ݙے نا۔ انہاں معصوم لوگاں دا، غریب لوگاں دا کیڑھا قصور ہے جنہاں دی ٻچیاں دے منہ چوں روٹی دا نوالا توں کھسیندا کھڑوتا ہے؟ انہاں دی روزی روٹی کوں توں، رزق کوں بھا لیندا کھڑوتا ہے۔ کیا اے انسانیت ہے؟ اسے چیز کوں انسانیت آہدن؟ کہیں دے رزق کوں بھا لا ݙیوݨا، کہیں دا رزق کھس گھنݨا، کہیں کوں گولی مار ݙیوݨی، اے کوئی انسانیت نہیں۔ مہربانی کر اپݨے آپ کوں قانون دے حوالے کر ݙے۔ باقی زندگی جیڑھی ہے نا، تیݙی محفوظ تھی ویسی، نہیں تاں تیݙی زندگی محفوظ کونی، بالکل کونی وی۔ موت تیݙے سر تے پہنچی کھڑی ہے۔ اگر توں غور نال انتے انتے دید بھنوا نا، تاں تیکوں نظر آوݨ لڳ ویسی کہ موت تیݙے سر تے پہنچ ڳئی ہے۔ صرف تیکوں دید گھماوݨ دی دیر ہے، جیڑھی تیݙی اکھیں دے اتے پٹی ٻدھیج چکی ہے۔ اے پٹی کھول کے انتے انتے دید مار۔ جیڑھا کم خدا بخش چکراݨی نال تھیا ہئی، تیݙے نال اوہو کم تھیوݨ والا ہے عنقریب۔ میݙی ڳالھ یاد رکھیں، میݙے الفاظ یاد رکھیں۔ جیڑھا کم خدا بخش چکراݨی نال تھیا ہئی، اوہو کم تیݙے نال تھیوݨ والا ہے۔ پوری گیم تیار تھی چکی ہے۔ انتے انتے دید مار، تیکوں سب چیز نظر آ ویسی۔ عبداللہ جیاݨی ایویں لڳا ڳئے، تیکوں پتہ نہیں او کیویں ڳئے، کون مراوݨ والا ہے، ساری ڳالھ دا تیکوں پتہ ہے۔ بہرحال، اللہ تعالیٰ کول گناہواں دی معافی منگ گھن۔ اینڈ تیݙا قریب آ ڳئے، زیادہ دور نہیں تیݙا اینڈ۔ اے میݙے کول اڄ توں لکھ گھن۔ کوئی بندہ تہاݙے گینگ دا 25، 30 سال دی عمر توں اتے ڳئے ݙیکھݨ؟ کوئی نہیں ڳیا۔ یا او دشمناں دی گولی دا نشانہ بݨ ویندا ہے، یا پولیس دی نشانہ بݨ ویندا ہے، یا اپݨا گروہ دی جیڑھا ہے غداری دا نشانہ بݨ ویندا ہے۔ انجام تیݙا وی ایہو تھیوݨا ہے۔ تے اساں تیکوں ایہا ڳالھ آکھسوں کہ لوکاں نال ظلم نہ کر، بد دعائیں نہ گھن۔ دعائیں تاں تیکوں اڳے وی کونی ملدیاں پئیاں۔ لوک جھولیاں چا چا کے تیکوں پٹیندا ٻیٹھا ہے۔ ہݨ جیکوں فائر لڳدے، کے خیال ہے او تیکوں دعائیں ٻیٹھے کریندن؟ جنہاں دے رزق کوں توں بھا کھڑا لیندیں، کے خیال ہے او تیکوں دعائیں کھڑے ݙیندن؟ کونی ݙیندے کھڑے۔ اور انہاں مسکیناں دیاں بد دعائیں، انہاں دیاں آہواں ستویں اسمان تک ویندیاں۔ اور اللہ پاک کݙاں وی کہیں مظلوم دی آہ کوں نظر انداز نہیں کریندا۔ تے انشاءاللہ ٻہوں جلد اللہ کول دعا کریسوں کہ تیݙا عبرتناک انجام لوگ ݙیکھن۔ میں تاں پوری سٹوری بیان کیتی ہے، کتھائیں تساں مظلوم نظر آندے وے تے کتھائیں تساں ظالم نظر آندے وے۔ ہݨ اے کہ جی بھتہ نہیں ملا تاں رزق بھا لا ݙے، یار اے کوئی انسانیت تاں نہیں۔ جی دوستو، اے نویں اپڈیٹ ہے جیڑھی میں تہاݙے نال شیئر کیتی ہے۔ کل وت انشاءاللہ ہک نویں کہاݨی نال حاضر تھیساں بھراواں دی خدمت وچ۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، سوہݨے رب دے حوالے۔ اللہ حافظ۔